اے ذرا کھولو۔ بس، بس۔ او ٹر پو، ٹر پو۔ اینکوں آکھو ٹر پو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد، وعجل فرج آل محمد، والعن اعداءهم من الجن والانس، من الاولین والآخرین۔ یا مدبر الامور و یا باعث من فی القبور و یا مجری البحور و یا ملین الحدید لداؤد علیہ الصلوٰۃ والسلام۔ ربنا افعل بنا ما انت اہلہ ولا تفعل بنا ما نحن اہلہ، بحق محمد و آلہ الاطہار۔ یا من یکفی من کل شیء ولا یکفی منہ شیء، اکفنی ما اہمنی یا اللہ۔ نزیلک حیثما اتجہت رقابی و ضیفک حیث کنت من البلاد، یا صاحب العصر والزمان، ادرکنی ولا تہلکنی بحق امک و جدتک فاطمۃ الزہرا۔ جناب سیدہ طاہرہ دا نام نامی ہے، سارے صلوات پڑھو۔ یا رب الحسین بحق الحسین، اشف صدر الحسین بظہور القائم۔ الٰہی عظیم عبادت نوں قبول فرما۔ جملہ بانیان مجلس دی سعی و محنت، انتظام و انصرام منظور و مقبول فرما۔ اموات نوں مغفرت فرما۔ رزق و مال اچ برکت عطا فرما۔ مومنین مومنات دیاں پریشانیاں دور فرما۔ علی ولی اللہ پڑھݨ والاں دی حفاظت فرما۔ سادات اور مومنین دی عزت و ناموس دی حفاظت فرما۔ سارے آمین آکھائے۔ امام حق دا جلدی ظہور۔ اسانوں وی قابل بݨا، مولا دی زیارت توں مشرف ہوسوں۔ ربنا تقبل دعاء انک انت السمیع العلیم۔ رب صل علی محمد و آل محمد صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت۔ نعرۂ سوا لکھ نعرۂ حیدری۔ آواز بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد. وعلى آله الطيبين الطاهرين. أما بعد، فقد قال الله الكريم في القرآن العظيم: بسم الله الرحمن الرحيم. واسأل من أرسلنا من قبلك صلوات. ذرا لما کرو۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! لمبا کریں۔ بس۔ نیڑے بیٹھ۔ ہشام بن عبد الملک بن مروان دا دور ہے۔ شیعاں دا پنجواں امام، امام باقر علیہ السلام۔ مولا خیر کریسی۔ کرڑی ہے، کرڑی۔ اوئے ہوئے ہوئے۔ کرڑی توں ݙر ڳئے نی۔ اللہ خیر کرے۔ ہک درود پڑھ لو۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ حیدری! نعرۂ بلند صلوات! تہاݙا تے میرا پنجواں امام، امام باقر علیہ السلام۔ باقر العلوم دا معنی ہے علوم کے سینوں کو چیرنے والا۔ سرکار۔ بھلا تھیوے بزرگ نپی ویندے۔ ہک درود پڑھ لو سارے حضرات مل کے۔ اچے منبر تے تہاݙا تے میرا پنجواں امام تشریف فرما ہے۔ اپݨے دادے علی دی طرح ارشاد بیٹھے فرمیندین، کائنات دی جیڑھی شے پچھݨا چاہندے ہو، میں باقر حاضر ہاں۔ زمیناں دے متعلق پچھو، آسماناں دے متعلق پچھو، مشرقین مغربین دے متعلق پچھو، لوح قلم عرش کرسی دے متعلق پچھو، غرض ہے کہ 18,000 عالم دے متعلق پچھو، تحت الثریٰ کول گھن کے عرش اعلیٰ تک ذرہ ذرہ کائنات دے متعلق پچھو، میں امام ݙساوݨ کیتے حاضر ہاں۔ ہشام بن عبد الملک بن مروان تک اطلاع پہنچی۔ اس آکھے بے تاں سارے لوگ امام باقر نال رل ویسن۔ اس ہک بندے نوں سݙیا جیندا نام ہے نافع، نون الف نا، فے عین۔ اڳوں ایندے پیو دا ناں لکھا کھڑے، مگر میں چیندا ناں جو میکوں چنڳا نہیں لڳدا۔ او وکھریاں پچھسو تاں میں ݙسیساں چا۔ او بڑا چلاک ہئی، بڑا چلاک۔ اونوں آہدے کیویں شیعاں دے امام تے ایسا سوال ونڄ کے کر، جو شیعاں دا امام جواب نہ ݙے سڳے۔ اس آکھیا، لے، اے تاں میرے کھٻے ہتھ دا کمال ہے۔ اس آکھیا، ہݨ سݨ لیسیں۔ ہشام دی ڳل من کے اے مولا دے دربار اچ آ ڳیا۔ مجمع اچ ٻہہ ڳیا، سلام کیتا، جواب ملا۔ مولا ہک جگہ تے تھوڑا جیہاں توقف فرمایا، اے ٻول پیا۔ اس آکھیا، سائیں، ہک ڳل میں وی پچھݨ آیا ٻیٹھاں۔ جیندے ذہن اچ تقریر دے چند جملے ہن، او سبحان اللہ آکھسی۔ مولا نے فرمایا، اوہا ڳل پچھݨ آیا ٻیٹھیں جیڑھی تینوں ہشام نے سکھائی ہے؟ جیڑھی ڳل تینوں دل اچ آہدے لے بھئی، اے تے بھانویں تاں مولا نوں پتہ لڳا ٻیٹھے۔ تھوڑا جیہاں زیادہ کرو چا۔ ناراض نہ، میݙے توں بعد اکا گھٹا ݙیوے۔ آکھݨ لڳا، سائیں، تساں تاں ہر شے دے عالم ہو، ہر شے ڄاݨدے ہو، تے میں بڑا ہک مسئلے اچ پھسا ہاں۔ تاں ڳل چنڳی لڳدی پئی ہے؟ میں بڑے مسئلے وچ پھسا ہویا ہاں۔ تہاݙی جد پاک تے ہک آیت نازل تھئی ہے، واسأل من ارسلنا من قبلک من رسلنا۔ اے محمد، توں سوال کر، توں پچھ انہاں رسولاں کولوں جیڑھے میں اللہ تیرے کولوں پہلے بھیجے۔ مولا فرمایا، تیں وچ کیڑھی شے لکی ہوئی ہے؟ اس آکھیا، سائیں، میں تاں مر ڳیاں سوچ سوچ کے، پچھ پچھ کے۔ ساݙا نبی ہے آخری نبی۔ آدم توں لے کے عیسیٰ تک 1.25 لکھ نبی ساݙے نبی توں پہلے چلے ڳئے۔ جݙے ساݙا نبی آئے، سامݨے کوئی نبی کوئی نہیں۔ اللہ آہدے، انہاں رسولاں توں پچھ، انہاں نبیاں توں پچھ جیڑھے میں اللہ تیرے کولوں پہلے بھیجن۔ کیندے کول پچھے؟ سامݨے تاں کوئی نبی، پڑھو میرے نال۔ کیندے کول پچھے؟ سامݨے تاں کوئی نبی ہے کوئی نہ۔ تے جے نہیں پچھدا تاں نافرمانی خدا لازم آندی ہے، نبی نبی نہیں رہندا۔ بالکل مضمون نوں میں کلوز کر لیا۔ ڳلاں اپݨیاں ہوون تاں جتنا ہی ودھا لو، تے جتنا، تے جے بندہ یاد کیتی ودا ہووے تے نہ او مکے تے نہ اے مکے۔ میں انہیں شارٹ کر چھوڑیا جملہ۔ امام علیہ السلام دا چہرہ وانگے گلاب دے کھل ڳیا۔ میرے مولا نے فرمایا، کملا نافع، سارا قرآن فرش تے نہیں آیا، کجھ عرش تے ہی آیا ہے۔ جیڑھا توں پچھݨ آئیں اڄ، اے آیت فرش دی نہیں، اے آیت ہے۔ تے اڄ آئیں عرش دے وسدے دے دروازے تے، میں تیکوں ایندا شان نزول ݙسیساں۔ او لوگ وی جیڑھے سݨدے ٻیٹھن، او وی بڑے محظوظ ہووݨ لڳ ڳئے۔ مولا نے فرمایا، ادھی رات the time ہئی، ام ہانی دا گھر ہئی، مکہ دی سرزمین ہئی۔ اللہ نے جبرائیل کوں بھیجا، اس آ کے اپݨا کافوری جسم میری جد پاک دے پیراں دیاں تلیاں نال لایا۔ کافور ہوندی ہے ٹھنڈی، نبی نوں ٹھنڈک محسوس تھئی۔ ما زاغ البصر والیاں اکھیں نبی نے کھولیاں۔ جبرائیل قدم چم کے، پیر چم کے سلام کیتا۔ آواز آئی، بھائی جبرائیل، ایں ویلے کیویں آئیں؟ آکھے، اللہ نے جناب نوں عرش دے دورے دی دعوت ݙتی۔ میݙے کھاݙے آلے ٹھیک روائے۔ میݙا کھاݙا نہ سکے، ٻئی خیر ہے۔ غور ہے۔ حضرت نبی پاک نے فرمایا، جبرائیل، ایݙا جو پندھ کرݨا ہے، کوئی سواری؟ سواری آئی کھڑی ہے۔ ناں کے براق، براق نہ، براق۔ او ناں جیڑھی ادھی سواݨی ہے تے ادھی گھوڑی ہے۔ ٻہوں مینوں اتھے نہ لے ونڄو۔ براق دا معنی ہے بجلیاں دا مجموعہ۔ ظالم دا ٻچہ جینکوں توں بشر سݙیندا ہیں، او بجلیاں دے مجموعے تے چڑھ کے ڳیا ہے۔ کوثر تے سلسبیل نال تجدید وضو فرمائی۔ پر میں ہور مختصر کر چھوڑا ہے۔ براق نامی سواری تے نبی سوار ہوئے۔ حضرت جبرائیل نے واڳاں نپیاں۔ ہݨ تہاݙے عقیدے دا امتحان لیݨا ہے، اپݨے عقیدے دا اظہار کرݨا ہے۔ اس رات دے مسافر دو ہن۔ ذہنی سفر میرے نال کرائے۔ اس رات دے مسافر، ݙوہاں دا میزبان ہک اے، ݙوہاں دا راہ ہک اے، لیکن فرق اے ہے بھئی ہک براق نامی تیز رفتار سواری تے چڑھ کے ٹرے، ݙوہا نال پیدل ٹر پیا۔ او پیدل ایݙا تیز ہئی، اے سواری والا ہانے فرش تے ہا، او فضا وچ، اے فضا وچ، او پہلے آسمان تے، اے پہلے تے او ݙوئے آسمان تے، اے ݙوئے تے او تریے آسمان تے، اے تریے تے او چوتھے آسمان تے، اے چوتھے تے او پنجویں آسمان تے۔ چوتھے آسمان دے اتے ہے بیت المعمور، ملائکہ دا کعبہ۔ جیڑھے نبی اتھے ڳئے نا، آدم توں گھن کے عیسیٰ تائیں 1.25 لکھ نبی دی صف لڳی ہوئی ہے۔ انہاں دے پچھوں نوری، قدوسی، لاہوتی، ناسوتی ملائکہ کھڑے ہن۔ سوہݨا جملہ آہدا پیاں۔ شاید ہی کوئی رہ ونڄے یا علی آکھݨ توں۔ انہاں ساریاں سلام کیتا، جواب ملا۔ نبی نے سلام توں فوراً بعد جیڑھا سوال کیتا ہے، نبی نے فرمایا، او نبیاں او، او رسولاں او، او ملائکہ او، نوری او، قدوسی، تہاݙے کھڑووݨ دے انداز کولوں مینوں انج لڳدا ہے جیویں میں توں پہلے کوئی گزرے، تساں استقبال کیتا ہے۔ جئیں جئیں بندے کوں نام علی چنڳا لڳدا ہے، اچا نعرہ حیدری۔ میں توں پہلے کوئی، الحمدللہ، حالیں تاں میکوں تہاݙے وچ مکرو نظر نہیں آیا۔ شکر ہے۔ میں توں پہلے کوئی گزرے جیندا تساں میری طرح استقبال، اے جملہ میݙو ݙیکھ کے سݨسو تاں لطف آسی۔ آدم توں گھن کے عیسیٰ تک سارے نبی اور رسل بیک زبان ٻولے، نوری، قدوسی، لاہوتی، ناسوتی ملائکہ بیک زبان ٻولے، آکھݨ لڳے، یا رسول اللہ، حق تے سچ ہے، تساں ہݨ پئے آندے ہو، تہاݙا بھرا علی اوہ ویندا پیا ہے۔ حیدری۔ غور ہے؟ جبرائیل نے اپݨا نوری ہتھ رسول پاک دی رکاب تے رکھا تے عرض کیتی، اللہ پیا آہدے لہہ آؤ۔ رسول پاک لہہ آئے۔ آکھے اللہ پیا آہدے میکوں تے تہاکوں، میکوں آکھیس توں گلدستہ آذان تے آذان ݙے، تے میݙے محبوب کوں آکھ نبیاں کوں ݙو رکعت نماز پڑھاوے۔ ݙو رکعت نماز۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ ݙو رکعت نماز، اتھائیں نماز تھیندی ہے۔ چھڑی تساں نہ ہو پڑھدے۔ ہک جملہ آ ڳیا ہے تے بڑے غور نال سݨݨے، میں اپݨی ضمانت آپ ݙے رہیاں، کسے دی ضمانت اچ نہیں۔ بیت المعمور دے اتے جیڑھی آذان بحکم خدا حضرت جبرائیل نے نبیاں دے سامݨے ݙتی ہے، بیت المعمور تے جیڑھی آذان حضرت جبرائیل نے بحکم خدا نبیاں دے سامݨے ݙتی ہے، منبر پاک دی قسم ہے، اس آذان اچ دو دفعہ علی ولی اللہ پڑھا ڳیا ہے۔ اذان تمام ہوئی۔ اے امام باقر کہیں کوں سݨویندے پئن؟ اوئے تہاݙی حیاتی ہووے، میں تاں آکھے بھئی اڳوں دوڑ تے پچھوں چوڑ ہو ڳئی ہے۔ نافع نوں ݙسا رہے ہیں۔ آیت دا شان نزول نافع نوں ݙسا رہے ہیں۔ پھر دو رکعت نماز رسول پاک نے 1.25 لکھ نبیاں نوں پڑھائی۔ زبرجد دا نورانی منبر حضرت جبرائیل جنت اچوں گھن آیا۔ آکھے اللہ پیا آہدئی منبر تے ٻہہ۔ لطف گھنسو ذکر دا۔ روٹیاں ٻوٹیاں جسم دی غذا ہے تے ذکر پاک روح دی غذا ہے۔ روح ٹھیک راہوے تاں عزرائیل ہی نیڑے نہیں آندا۔ روح اچ گڑبڑ ہوئی تے عزرائیل نوں موقع۔ نبیاں دا نبی، رسولاں دا رسول، جلے منبر تے رونق فگن ہوئے، مجمع ہا 1.25 لکھ نبی دا، تے ٻاہروں قطاراں بݨیاں ہویاں ہن، صفاں لڳیاں ہویاں ہن نوری مخلوق دیاں۔ اس ویلے حضرت جبرائیل آکھے، اللہ پیا آہدئی، واسأل من ارسلنا من قبلک من رسلنا۔ اے 1.25 لکھ نبی جمع ہویا ٻیٹھے، اوہا ڳالھ پچھ لے۔ ہائے، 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 ہائے۔ الحمدللہ، علم دی قدر کرݨ والے احباب موجود ہن۔ پنجے انڳلیں ہکو جہیاں نہیں ہوندیاں۔ اے 1.25 لکھ نبی آئے ٻیٹھے نی، اوہا ڳالھ۔ او نافع آیا تاں ہئی نا مولا دا امتحان لوݨ۔ اتھے آ کے او قائل ہو ڳیا۔ سارے مجمع وچ اٹھیا تے مولا دے قدمین تے بوسہ ݙے کے آہدے، کہیں ہور نظریے تے آیا ہم، لیکن ہݨ سمجھ ڳیاں تے حق تے پتہ لڳ ڳیا ہے، توں وی سچا ہیں، تیݙا ݙاݙا علی وی سچا ہے۔ حیدری۔ ہتھ ٻنھ کے آہدے، بامامتک یا ابن الامام۔ میرا مولا اپݨی امامت دا واسطہ ای، ہک ڳالھ ٻئی ݙسا چا۔ آیت دا پتہ لڳ ڳئے کتھے نازل ہوئی ہے، میں مطمئن ہو ڳیاں۔ مولا فرمایا، ٻئی کیڑھی ڳالھ ݙساواں؟ آکھے، او ڳالھ کیڑھی ہئی جیڑھی اللہ آکھے نبیاں توں پچھ؟ تہاݙا روح ہی ہے۔ کوئی نہیں تاں یا علی، یا علی، میرا وارا ہو ڳیا ہے۔ پڑھاں۔ ڳالھ کیڑھی ہئی؟ او کیڑھی ڳالھ ہئی؟ واسأل، پچھ انہاں توں۔ مولا فرمائے، چلو، اے ݙسیندے ہیں، ٻہو۔ او ٻہہ رہیا۔ مولا نے فرمایا، میرے جد پاک نے 1.25 لکھ نبی نوں فرمایا، بأی شیء بعثتم، او نبیاں، رسولاں، تہانوں رسالت نبوت کیویں ملی؟ ہائے ہائے۔ آدم توں گھن کے عیسیٰ تئیں 1.25 لکھ نبی بیک زبان ٻولے، بإقرارات ثلاث۔ آقا، اساں ترائے گواہیاں ݙتن، ترائے، ݙو نہیں، ترائے۔ کتنیاں گواہیاں؟ الاول الاقرار بوحدانیتہ، سب توں پہلے اساں توحید دی گواہی ݙتی، اساں پڑھیا، نشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، ہم گواہی دیتے ہیں کہ اللہ وحدہ لا شریک ہے۔ الثانی الاقرار بنبوتک یا محمد، دوسرا اساں تیری نبوت دی گواہی ݙتی، اساں پڑھیا، نشہد انک محمدا عبدہ و رسولہ، ہم سب انبیاء و رسل گواہی دیتے ہیں کہ تو محمد اللہ کا عبد خاص اور اس کا رسول ہے۔ ہݨ چہرے پڑھݨن۔ نبی نے فرمایا، لا الہ الا اللہ محمد رسول اللہ جو پڑھدے رہے ہو، تہانوں نبوت رسالت مل ڳئی؟ آکھݨ لڳے، اوندی وحدانیت دی قسم، تیری نبوت دی قسم، لا الہ الا اللہ محمد رسول اللہ بار بار پڑھدے رہے ہیں، اللہ نے نہ نبوت ݙتی ہے، نہ رسالت ݙتی ہے۔ آقا نے فرمایا، نبوت اور رسالت کیڑھے ملی؟ سارے نبی بیک زبان ٻولے، نبوت اور رسالت اللہ نے اس ویلے عطا فرمائی ہے جیڑھلے اساں سارے رل کے پڑھیا ہے، علی ولی اللہ۔ نبیاں کوں نبوت نہیں ملدی، رسولاں کوں رسالت نہیں ملدی جب تک علی۔ توں مومن کیویں بݨدا ہیں علی ولی اللہ توں بغیر؟ کسے دا اللہ دے دربار اچ کوئی عمل قبول ہی نہیں ہو سکدا جب تک اس دے عمل و عبادت اچ علی دی ولایت نہ ہو۔ میدان کربلا دی جنگ دی بنیاد میرے مرشد علی دی دشمنی۔ ہے کر چھوڑی کرو۔ ہے دا معنی ہوندے میکوں سیداں دا ݙکھ لڳا ہے۔ پھر عرض کر رہے ہاں، میدان کربلا دی جنگ دی بنیاد میرے مولا علی دی دشمنی۔ آل محمد تے ظلم کرنے والے کافر نہیں، یہودی نہیں، مجوسی نہیں، کون ہن؟ کیڑھے؟ لا الہ الا اللہ پڑھدے ہن، محمد رسول اللہ پڑھدے ہن، منکر ہن تاں فقط علی دے۔ جب تک میدان کربلا وچ حضرت عباس موجود رہن، یزیدی فوج ݙر تے خوف وچ رہی ہے۔ بس، بانیان مجلس دا حکم ہے، میں کوشش کردا انہاں دے حکم دی تعمیل ہو سکے۔ پھر دہرا رہے ہیں، جے تئیں یزیدی لشکر کوں علماں والا عباس ݙسدا رہیا ہے، ݙر اچ رہن۔ جیڑھلے حضرت عباس بازو کٹا کے اشہل نامی گھوڑے توں جھݨے۔ ہک تاں یزیدی لشکر اچ شادیانے وڄݨے شروع تھی ڳئے۔ ہک دفعہ سارے آکھو چا ہائے عباس، خوشیاں شروع ہو ڳئیاں۔ نالے دو اعلان ہوئن، ہووے شیعہ تے ہے نہ کرے۔ سارے دین وچ اعلان نہیں ہوئے، مگر عباس توں بعد اے دو اعلان ہوئن۔ پہلا اعلان ہوئے جو ہݨ حسین سوکھا مریسی۔ کوشش کرائے ہائے کر لو۔ تباکیٰ دا معنی ہے ہائے کرنا۔ ہݨ حسین آکھو، ݙوجھے اعلان تے جیڑھے ہائے نیوے کر سڳے، ضرور ہائے کر چھوڑائے، میرے کیتے نہیں، اپݨے کیتے۔ ݙوجھا اعلان ایسا ہوئے جو 72 شہیداں دیاں لاشاں تڑپھݨ لڳ ڳئین۔ اعلان ہوئے ہݨ عالیہ دی چادر سوکھی لہسی۔ بھلا ہونے، بھلا ہونے۔ سوا غم حسین دے کوئی غم نہ ݙیکھو۔ زوار میری گواہی ݙیسن، حضرت امام حسین علیہ السلام دے جھڑن دی جگہ ہور ہے، شہادت دی جگہ ہور ہے، دفن دی جگہ۔ 10 10 قدماں دا فاصلہ ہے۔ مرتجز دے اتوں جتھاں جھڑے نا، جھڑے تے وت اٹھی ٻیٹھے، تے وت سڄے ݙٹھس تاں خیام سامݨے آئے۔ پتراں دا درد دل اچ، بھراواں دا درد دل اچ، یار و انصار دا درد۔ ترے دفعہ اٹھݨ دی کوشش کیتس، مگر خون زخماں چوں نکل چکا ہئی، غریب اٹھی نہیں سڳا۔ اڳلا جملہ ذرا اوکھا ہے، مگر میں پردے اچ پڑھنا چاہنداں۔ اڳلے 10 قدم ٹر کے نہیں آیا، ایویں آئے جیویں اکبر دی لاش تے ڳیا۔ واہ واہ۔ مولا گواہ، میں تاں سمجھا تھکے ٻیٹھے ہو۔ اتھاں ہک بزرگ جملہ پڑھدے ہن، انہاں بزرگاں دی روح نوں ثواب پہنچے، بڑا سوہݨا جملہ ہے۔ او فرمیندے ہن، حضرت امام حسین علیہ السلام جھکیاں جھائیں ڳولیندے ودے ہن جو میکوں دھیاں تے بھیݨیں کسدا نہ ݙیکھن۔ جھکی جگہ تے غریب آ ٻیٹھے، بانیان راضی رہسن۔ جتنی یزیدی فوج بچ ڳئی ہائی، او امام حسین دے ارد گرد جمع ہو ڳئی۔ چار روایتاں میں کتب وچ پڑھیاں، 80,000، 3 لکھ، 6 لکھ، 9 لکھ، جتنی ہائی تے جتنی بچ ڳئی ہے نا، عباس توں بعد جھاکے تاں لہہ ڳئے ہن۔ گھوڑے نال گھوڑا، نیزے نال نیزہ، تلوار نال، سارے مولا دے ارد گرد۔ انج سمجھو بھئی دیوار بݨ ڳئی انساناں دی۔ اچے ٹٻے تے کھڑیاں ہن دھیاں علی دیاں۔ ٻہوں سارے زوار ٻیٹھن، میں چہرے پڑھ گھدن۔ 70 قدم دا فاصلہ ہے۔ تہاݙے ٻچوں کوں ڳالھاں یاد ہن۔ تلہ زینبیہ۔ عربی وچ کیونکہ ٹے کوئی نہیں، اس واسطے تے پڑھدن۔ تساں تے میں آہدے ہیں ٹٻہ، اچی جگہ۔ اڳوں اڳوں کھڑیاں ہن علی دیاں ترے وݙیاں دھیاں۔ میں کتب وچ 13 دھیاں علی دیاں پڑھیاں جیڑھیاں کربلا وچ ہن۔ تاں میں آکھے وݙیاں دھیاں علی دیاں اڳوں اڳوں کھڑیاں ہن، پچھوں ٻئیاں بیبیاں کھڑیاں ہن۔ تے ساراں دے اڳوں کھڑی ہے سینے دا تعویذ۔ جیں کوں روݨ نہ آوے، ہے تاں کر سڳدا ہے۔ سئیں بسم اللہ۔ سینے تے سمݨ والی۔ اڳے تاں سئیں انہوں پیو نظر آندا رہے جیندیاں چھوٹیاں دھیاں ہن۔ تے او جو لوگ جمع تھئن نا، گھوڑے، انسان، بابا چھپ ڳئے۔ اچی رنی اے دھی حسین دی، ہکر مار کے آہدی اماں او، میں بابے دو ویندی آں۔ جیکوں شرم آوے ہائے نہ کرے۔ میری سیݨ منہ چم کے آہدے نہ سکینہ، اے بڑے ظالم ہن۔ دو ویݨ ہن، ہک چھوڑ کے ہک پڑھدا پیاں۔ نکے نکے ہتھاں نال پھپھی دی چادر نپ لئیس۔ ہکر مار کے آہدے اماں او، 40 ہجری، 19 ماہ رمضان دی صبح گزاری بیٹھے ہو۔ جبرائیل اعلان کیتا، قد قتل امیر المومنین، مومناں دا امیر ماریا ڳیا ہے، غازی یتیم ہو ڳیا ہے، زینب یتیم ہو ڳئی۔ ہاں، اماں تساں ساریاں دھیاں علی دیاں سراں تے چادراں کر کے بابا بابا کریندیاں مسجد دو کیوں دوڑیاں ہاوے؟ منہ چم کے آہدے ٻچڑا او، اے ڳلاں کئیں ݙسائیاں؟ آواز آندے کیویں نہ ونڄوں ہا، ساݙا امیر بابا پیا مریندا، جیڑھے ہݨ تئیں ہائے نہیں کر سڳے۔ ہتھ ٻنھ کے آہدے اماں، او تہاݙا امیر بابا، میݙا غریب۔ شاباش۔ آواز آندے اماں او، میں قاتل دی منت کریساں۔ ہک ویݨ ہور۔ اللہ تھوڑی زندگی کرے، نکے نکے ٻچے وی روݨ لڳ ڳئے۔ اے میرا کمال نہیں، عزاداراں دی اولاد ہے۔ پتہ نہیں کیویں اجازت ملی۔ علماں دے درمیان کھڑاں، ہک ݙکھا ویݨ ہے، ہتھ ٻدھی کھڑاں، سیداں پڑھاں چا، اجازت ݙیو۔ دو ٹٻیاں دی چاڑھی چڑھ کے لتھی ہے، ہک شامی ملے، ہکل مار کے آہدی ہے، یا شیخ، معافی ݙیوائے، هل رأیت ابی، کتھائیں میݙا بابا ݙٹھائی؟ آواز آندے کئیں دی دھی ایں؟ رو کے آہدے حسین۔ پڑھاں چا، اجازت ہے؟ ایہو جیہاں پیار کیتے، بی بی منہ دے بھار زمین تے جھڑی اے۔ دوڑی نہیں، ہتھ ٻنھ کے آہدے مار تلے آئی، ہݨ ݙسا میݙا بابا کتھ۔ حوصلے نال۔ اچھا بھائی، آواز آندے مار تلے، ہݨ ݙسا میݙا بابا کتھ۔ اوکھی آئی۔ او لڳے، او لڳے، او لڳے۔ او، او۔ مولا دے سٹیج سیکرٹری ہو۔ اللہ تہاݙی زندگی کرے۔ ممبر دی قسم، اے جتھے میں کھڑاں نا، انجے سمجھو اے مقتل حسین ہے۔ اتھے حسین مریندا پئے، تے جیویں اے ستون ہے، دو قدم تھی ویسن نا، اے تک دھی آ ڳئی ہے۔ اللہ اکبر۔ آواز آندے آ، تیکوں سینے نال لاواں۔ آواز آندے بابا میݙے ہتھ حسین آہدے نہ گھبرا، آکھاں چا جملہ، ممبر دی قسم ہے، ستے تیر سینے چوں کڈھے، چھڑا تیر نہیں نکلا، ہر تیر نال گوشت دا ٹکڑا نکلے۔ آواز آندے، آ ہݨ تیݙی جا خالی ہو ڳئی۔ ہک ویݨ ہور سݨ لو۔ اینوں دھی نیڑے آئی، اینوں قاتل آ ڳئے۔ اوکھا جملہ میرے ذمے لایا نے، میں بڑی کوشش کیتی ہے وچوں گزر جاواں، کیونکہ مینوں تہاݙے وچ 40 سال ہو ڳیا ہے پڑھدیاں، میں تہاݙے مزاج دا واقف ہاں، سخت جملہ نہ سݨدے۔ اے اینوں دھی آئی کھڑی ہے، اینوں قاتل آ ڳئے۔ پہلا طنز کیتا حرامی، آواز آندے حسین، غازی توں بعد دھیاں دے اولے ودا گھنے۔ زیاد آہدے ظالم آیو جیں ویلے دھیاں ٻلائیاں نہیں۔ سبحان اللہ۔ آواز آندے ظالمو، دھیاں آپے آوے۔ اجازت ہے ویݨ دی؟ تہاݙے بچوں نوں یاد ہے، ضرور کرنی ہے۔ الحمدللہ بڑی منظور مقبول مجلس ہے۔ اے دھی، اینوں قاتل، ایویں سامݨے حسین ݙٹھا ہے۔ تے میرے مولا کوں کجھ نظر جو آئے نا، میرے مولا نے قاتل دی منت کیتی۔ شالا کہیں شریف کوں کہیں حرامی دا ترلا۔ ہک لحظہ میکوں قتل نہ کر، میں کرݨا استقبال، میݙا نانا آ ڳئے۔ مقتل وچ رولا دھی زہرا کوں نال ہوندا نازک رشتہ ماواں دا دنیا تے کہیں۔ رووݨ دے ݙا دا ویݨ، میکوں ماں دے سامݨے قتل نہ کر، او میݙے چھوڑ ݙے سر۔ حکم پورا کریندا پیاں۔ قاتل دی منت جو کیتیس، بس قاتل منی ہے۔ اے جملہ پردے چ آکھݨا چاہنداں، معافی ݙیوائے۔ میں ݙرداں، اے پڳ میکوں ݙرائی کھڑی ہے۔ بالکل لکاواں تاں مانواں ناراض ہوویسی۔ شمر حضرت امام حسین علیہ السلام دی اس جگہ تے آ ٻیٹھے جتھاں سکینہ آرام کریندی۔ آکھو ہائے حسین، آکھو۔ حوصلہ۔ اے ٻچیاں دی فرمائش ہئی، طبیعت میری اس قابل نہیں، لیکن وت وی میں کوشش کرداں، مولا میکوں طاقت ݙیسی۔ ضرب انج چلائی نہیں ویندی، الضرب زدًا، ضرب انج ماری ویندی۔ جیویں کہاڑا، کہاڑی، ٹوکا مارو نا۔ بوسہ گاہ رسول دے اتے ایں نو ضرباں ماریاں۔ تے ݙیہدی رہی ہے نا دھی، آخر دھی آئی۔ جیلے ناویں ضرب مار کے تئیں خنجر کڈھیا نا، انوں تھوڑ کے انوں آ کھڑی ہے۔ جیویں اے جملہ میں پڑھاں چا، ہے کرائے چا۔ ایویں خنجر جو کڈھیس نا ناویں ضرب توں بعد، تے میری سیݨ پیو دے قاتل دے اڳوں نکے نکے ہتھ۔ ایں توں وݙا تاں جملہ ہئی کوئی نہ۔ جے نہیں رکدا توں اے ظالم، تیݙی منت کریندی ہاں، چا ساݙے ہک جام پاݨی دا، میں بابے کوں۔ میں روحانیت ݙیکھ رہیا مجلس وچ، میری روحانیت آکھ رہی ہے، کوئی بندہ ہائے بغیر ایں ویݨ تے نہ راہسی۔ 10ویں ضرب ماریس، خنجر بلند کیتس، 11ویں ضرب کیتے۔ دھیاں والے ٻیٹھے ہو، انج آئے جیویں جھڳ توں پاݨی آندے، ڳل تے ڳل رکھیس۔ ہݨ کیویں پڑھاں؟ ایں پیار کیتے، بی بی جھݨی ہے، وت آئی ہے، وت پیار، پیار آکھاں نا۔ ترے دفعہ جھݨی ہے، ݙری نہیں، دوڑی نہیں، غربت سݨسو۔ وت ہتھ ٻدھے نس، میں پیو دے بعد او اس دنیا